گرلز پرائمری اسکول پلانی، اے تربت شہر سے 28 کلومیٹر دور گاؤں گنا کے مغرب میں واقع ہے۔ اس اسکول میں کچھ عرصہ قبل زندگی کے بنیادی ضروریات کا شدید فقدان تھا۔ نہ یہاں پر پینے کے پانی کی سہولت، نہ ٹوائلٹ کا باقاعدہ بندوبست۔ تو یہاں پر بچوں کو ہاتھ دھونے کے لیے ٹینکی کا باقاعدہ کوئی انتظام موجود نہیں تھا۔ تو یہاں کا ٹمپریچر روزانہ 46، 47 اور کبھی کبھار 50 تک جانا، یہاں کے بچوں کو پڑھنے کے لیے گرمی بہت رکاوٹ تھی۔ تو دوسری جانب بچوں کے لبوں پر پیاس کی شدت نمایاں تھی۔ ان حالات کے تناظر میں PTSMC کے اراکین نے اسکول کے مسائل کو حل کرنے کے لیے بار بار اجلاس منعقد کیے۔ مقصد تھا ان مشکلات کا مؤثر حل نکالا جائے تاکہ بچوں کو بہتر تعلیمی ماحول فراہم کیا جا سکے۔ گزشتہ مہینے یونیسیف ایجوکیشن سپورٹ پروگرام کی ٹیم مہربان بن کر اس اسکول کا دورہ کیا۔ اس اسکول کو باقاعدہ اس پروگرام میں شامل کرنے کا فیصلہ کر لیا گیا۔ اس کے بعد یونیسیف ایجوکیشن سپورٹ پروگرام کی ٹیم نے فوری اقدامات کرتے ہوئے اسکول کے بنیادی مسائل، بچوں کے پینے کا صاف پانی، گرمی سے بچنے کے لیے الیکٹرک اور سولر سسٹم سے چلنے والے پنکھے کی سہولت فراہم کیے، بلکہ اس اسکول کے لیٹرین اور دیواروں کی مرمت کو یقینی بنایا۔ اب ایسا لگ رہا ہے کہ بچے بہت خوش ہیں، ان کے چہروں پر مسکراہٹ دوبارہ لوٹ آئی ہے۔ وہ اب سکون سے اپنی تعلیم جاری رکھنے کے قابل ہو گئے ہیں۔ آئیے PTSMC کے ایک ممبر سے پوچھتے ہیں کہ اس اسکول کے بارے میں وہ کیا کہتا ہے۔ حالت چی بوتا، نی پروجیکٹ ءَ چہ پد اسکول ءِ بنیادی مسائل چے چے حل بوتگاں؟ واجہ تو چے گوشت کنے حوالہ؟ اسکول ءِ مرمت باز جوان کار بوتا، پیسرا واجہ مستریں، ادا اے اسکول ءِ شکل دگرے بوتا، مرچی دگرے شکل ءِ توکا باز جوان کار کتا۔ مئے اسکول ءِ ٹانکی رنگ کتا، مئے اسکول ءِ ٹانکی ءِ دپ بستا، مئے اسکول ءِ گیٹ نوکی کتا، رنگ کتا، گیٹ رنگ کتا، ڈیزائن کتا۔ السلام علیکم، ما ہستے کہ محمد ندیم یوسفی ہستے کہ PTMC ءِ چیئرمین آں اور ساری ہمے اسکول ءِ توکا ادا ورگی آپ نہ بوتا، ٹانکی بھی نہ بوتا اور ادا سولر پنکھا نہ بوتا، گونڈو ہستیں کلاس روم ءِ توکا نشتہ بوتگاں اور گونڈو ہستیں گرم کتا، وانگ ءِ انوائرمنٹ بھی شر نہ بوتا اور اے پروجیکٹ ءَ اے صرف ایجوکیشن سپورٹ پروگرام یونیسیف ءِ تعاون ءَ چہ مارا وھدے کہ پروجیکٹ رستا، کمیونٹی مئے یک جاگہ بوتا، ما PTMC committee جوڑ کتا۔ اے کمیٹی ءِ تھرو ءَ چہ ما وتی کار وا کتگاں۔ الحمدللہ مرچی مئے اسکول ءِ توکا گونڈو ہستیں پنکھانی چیرا نشتگاں اور آپ ءِ ورگ ءِ سہولت موجود ایں، سولر لگتا اور چار دیواری جوڑ بوتا، گیٹ جوڑ بوتا، اور کلر بھی اسکول ہم بوتا۔ ما ہر وقت لوٹاں کہ بھی ایجوکیشن سپورٹ پروگرام یونیسیف وڑیں پروجیکٹ کمیونٹی ءِ دستا دئیگ بہ بنت تاکہ اسکولانی بنیادی سہولت پورا کنگ بہ بنت۔ اب ہم یہ کہہ سکتے ہیں، یونیسیف کے اس تعاون سے نہ صرف اسکول کی حالت بہتر کرنے میں اہم کردار ادا کیا، بلکہ ایک خوشگوار تعلیمی ماحول فراہم کیا ہے۔